دو یکم داخویانی خود عالی اک پارتی بریاره پککی یا وکشانه هزن خوش ترکیه به ارنی پیشوازی دکه. دم پارتی جلان قریب داخویانی که هلوستا خود دیار کرد. هفسرو که دم پارتی تونجر باقرهان گوت اف بریاره وکشانه ایراده یا هری به بریار یا لسر یا آشتیه. Fesih kararı alan PKK güçlerini PKK piştî ku xwe fesix kir, biryara vekêşana hêzên xwe ji qada Tirkiyeyê da. Niyeta xwe ya aştiyê nîşanî hemû dinyayê da. Ev biryar deriyê qonaxeke nû heta dawiyê vedike. Ev gav, gaveke ku derfetê dide aştî û çareseriyê. çözüme ve barışa imkan sunan bir adımdır. اندام کمیسیون یدم پارتی ساروهان اولوژی پنگاوا پککی و که پنگاوا که دیروکی دبینه دم پارتی به گشتی دخواز ایدی عالی حکومت او به تایبتی جی کمیسیونال پارلمانتوی دست به آوا کرنا بنگهن یاسایی و حقوقی بکه. Bundan sonra bu durumda olanların جنها پیوه دوی جبو کو یند خوازن وگرن ترکیه کار بکرن او دی چاوا وگرن دی چاوا تولی جیانا جواکی چاندی و عبوری ببن پیوسته جبو و یکی یاسا بین آماده کر پیوسته همو آلین مجار بین نرخاندن هم هیوی دکن هم دا صلات هم اپوزisyon لسر وی پروسه حساس بن hem devlet hem iktidar açısından hem muhalefet açısından söylüyorum. اندام پارتی دوای د کمیسیون پارلمانتوی دجید بیجه پیوسته به چاکسازیان لزگین هنه و امجی د مجارا یاسایان ده آمادن پشگیری حکومت بکن. Hasta hükümlü tutuklular infaz yasasından kaynaklanan Mijara girtiyen nexweş keşên ji ber yasaya infazê biryarên komîsyonan girtîgehan û gelek babetên ku peywendî bi sistema dadweriyê hene li benda çareseriyê ne. Hem Birêz Erdogan û hem jî Birêz Bahçelî bi berdewamî behsa çaksaziyan û vegera demokrasiyê dikin. Dixwazin çi guhertina bikin, bila bikin. Em jî dê piştgiriya wan bikin. پشتی بریاره و کشان هزم پککی جی ترکیه روژاسیه و مهجی بریاره کسر و کمال ترکیه رجب طایب اردوغان پیشوازی شاندا امرالی یا دم پارتیه بکه. بریاره و کشان هزم پککی جی ترکیه نتنه کشو هوایی که آرامی آواکریه همان دمه لناوند سیاسی جی دست سیاست بهستر بویه. جبر که حکومت ترکیه بردوام به سالان دبیجه دبن سیا چکان ده گوتبیج و دموکراسی نممکنه. شوکت هرکی رودا انقره